ٻڌو توجه سان، جيڪو سودي ڪاروبار ٿو ڪري، سود جي لين دين ٿو ڪري، اهو الله ۽ الله جي رسول سان جنگ ٿو ڪري. سبحان الله نه، استغفر الله. رب ٿو فرمائي، جيڪو سودي ڪاروبار ٿو ڪري. اي ادا، اهي کلڻ جون ڳالهيون ناهن، روئڻ جون آهن چاچا. جيڪو سودي ڪاروبار ٿو ڪري، رب ٿو فرمائي، اهو الله ۽ الله جي رسول سان بغاوت ٿو ڪري، جنگ ٿو ڪري. هاڻي ٻڌاء، وڏيري صاحب سان جنگ ڪندين کٽيندين؟ ڳالهاء يار. خان صاحب ننڍي سان يا وڏي سان جنگ ڪندين کٽيندين؟ ڇو؟ ڏاڍو آ ته پوء ڏاڍن جو ڏاڍو الله آ، جڏهن رب سان جنگ ڪندين ته ڪيئن کٽيندين؟ ٻڌو توجه سان، جيڪو سودي ڪاروبار.